السلام علیکم دوستو، کیا حال چال ہن؟ میں ہاں محمد اشفاق، تے تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو سرائیکی منڈا چوک اعظم دا۔ تے اڄ سر میݙا ہک دل کریندا پیا ہے کہ ہک تہاکوں ہک نظم سݨاواں شاکر شجاع آبادی دی۔ چینل کوں سبسکرائب کر گھنو تے یار ویڈیو کوں لائک ضرور کیتا کرو۔ تے ہݨ شروع کرینے او نظم۔ فکر دا سجھ ابھردا ہے، سچیندے شام تھی ویندی۔ فکر دا سجھ ابھردا ہے، سچیندے شام تھی ویندی۔ خیالاں وچ ساکوں اڄ کل ڳلیندے شام تھی ویندی۔ جنہاں دے ٻال ساری رات روندن بکھ توں سمدے نئیں، انہاں دی کہیں دے ٻالاں کوں کھݙیندے شام تھی ویندی۔ جنہاں دے ٻال ساری رات روندن بکھ توں سمدے نئیں، انہاں دی کہیں دے ٻالاں کوں کھݙیندے شام تھی ویندی۔ میݙا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے، جو روٹی رات دی پوری کریندے شام تھی ویندی۔ کݙہیں تاں ݙکھ وی ٹل ویسن، کݙہیں تاں سکھ دے ساہ ولسن۔ کݙہیں تاں ݙکھ وی ٹل ویسن، کݙہیں تاں سکھ دے ساہ ولسن۔ پلا خالی خیالاں دے پکیندے شام تھی ویندی۔ میں شاکر بکھ دے ماریا ہاں، مگر حاتم توں گھٹ کائنی۔ میں شاکر بکھ دا ماریا ہاں، مگر حاتم توں گھٹ کائنی۔ قلم خیرات میݙی ہے، چلیندے شام تھی ویندی۔ اور اوندے نال ہک ٻئی نظم۔ پاکستان دے لوکو پلیتاں کوں مکا ݙیوو۔ اے پاکستان دے لوکو پلیتاں کوں مکا ݙیوو، نتاں اے جئیں وی ناں رکھئے اے ناں اوکوں ولا ݙیوو۔ جتھاں مخلص نمازی ہن او مسجد وی ہے بیت اللہ، اے ملاں دیاں دکاناں ہن مسیتاں کوں ڈھہا ݙیوو۔ اتے انصاف دا پرچم تلے انصاف وکدا پئے۔ توجہ کریسو کہ اتے انصاف دا پرچم تلے انصاف وکدا پئے، ایہو جی ہر عدالت کوں بمعہ عملہ اݙا ݙیوو۔ ایہو جی ہر عدالت کوں بمعہ عملہ اݙا ݙیوو۔ پڑھو رحمان دا کلمہ، بݨو شیطان دے چیلے۔ پڑھو رحمان دا کلمہ، بݨو شیطان دے چیلے۔ منافق توں تاں بہتر ہے جو ناں کافر رکھا ݙیوو۔ منافق توں تاں بہتر ہے جو ناں کافر رکھا ݙیوو۔ سچ آکھݨ بغاوت ہے، بغاوت ناں ہے شاکر دا۔ چڑھا نیزے تے سر بھانویں، خیمے میݙے جلا ݙیوو۔ تے اگر ساݙی ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ ملدے ہیں انشاءاللہ، تب تک اللہ حافظ۔